رسوله الكريم محمد وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. مشاهدينا الكرام، نرحب بكم في المسابقة الصرفية والنحوية من الآيات القرآنية والأحاديث النبوية. فأول المشارك في هذه المسابقة والطالب فيضان الإسلام. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي يصوركم في الأرحام كيف يشاء. بسم الله الرحمن الرحيم. هو الذي يصوركم في الأرحام كيف يشاء. صدق الله العظيم. هو ويك شخص. الضمائر المتصلة هو هما هم، أنت أنتما أنتم، أنا نحن، هي هما هن، أنت أنتما أنتن، أنا نحن. वो एक मर्द, वो दो मर्द, वो सब मर्द, आप एक मर्द, आप दो मर्द, आप सब मर्द, मैं एक मर्द, हम सब मर्द, वो एक औरत, वो दो औरतें, वो सब औरतें, आप एक औरत, आप दो औरतें, आप सब औरतें, मैं एक औरत, हम सब औरतें. هو هذا اسم. تعريف الاسم كلمة تدل على معنى في نفسها ولا يقترن معناها بأحد الأزمنة الثلاثة، نحو هو. وعلامات الاسم متعددة، وهنا من الضمائر، من المعرفة أم من النكرة، فهذا من المعرفة. تعريف المعرفة هو ما دل على معين، نحو هو. والمعرفة على 7 أقسام: الأول العلم، الثاني المضمرات، الثالث أسماء الإشارات، الرابع الأسماء الموصولة، الخامس حروف النداء، السادس مضاف إلى أحدها، السابع المعرف باللام. وهنا المضمرات من المذكر أم من المؤنث، فهذا من المذكر. تعريف المذكر هو ما لا يوجد فيه شيء من علامات التانيث، نحو هو. من الواحد، من التثنية أم من الجمع، فهذا من الواحد. تعريف الواحد هو ما دل على واحد، نحو هو. من المعرب أم من المبني، فهذا من المبني. تعريف المبني هو ما لا يتغير آخره بسبب العامل، نحو هو. من اسم المتمكن أم من اسم غير المتمكن، فهذا من اسم غير المتمكن. تعريفه هو ما يشبه مبني الأصل، نحو هو. وهي 8 أقسام، وهذا من قسم الثالث. الأسماء وهذا من قسم الأولى المضمرات، وهي 5: الضمير المرفوع المتصل، نحو ضرب ضربا ضربوا. الضمير المرفوع المنفصل، نحو هو هما هم. الثالث الضمير المنصوب المتصل، نحو ضربه ضربهما ضربهم. الرابع الضمير المنصوب المنفصل، نحو إياه إياهما إياهم. الخامس الضمير المجرور المتصل، نحو بهما به بهما بهم. وهنا الضمير المنفصل، نحو هو، وهذا مبتدا. الذي ويك شخص जो या जिसने. الضمائر الموصولة، الأسماء الموصولة: الذي، اللذان، الذين، التي، اللتان، اللاتي، اللائي، اللواتي. वो एक शख्स जो है जिसने, वो दो शख्स जो है जिन्होंने, वो सब शख्स जो है जिन्होंने, वो एक औरत जो है जिसने, वो दो औरतें जो है जिन्होंने, वो सब औरतें. الذي هذا اسم، وعلامته الأسماء الموصولة. من المعرفة أم من النكرة، فهذا من المعرفة. تعريفه هو ما دل على معين. ومن أقسامه الأسماء الموصولة. من المذكر أم من المؤنث، فهذا من المذكر. من الواحد، من التثنية أم من الجمع، فهذا من الواحد. تعريفه هو ما دل على واحد. من المعرب أم من المبني، فهذا من المبني. تعريف المبني هو ما لا يتغير آخره بسبب العامل، نحو الذي جالس. من اسم المتمكن أم من اسم غير المتمكن، فهذا من اسم غير المتمكن. وهي 8 أقسام، وهذا من قسم الثالث الأسماء الموصولة، نحو الذي، وهذا موصول. युसव्विरु, वो एक शख्स तस्वीर बनाता है.
तस्वीर बनाता है वो एक। सीगतुल वाहिद अल मुज़क्कर अल गाइबी मिन फ़िअल अल मुज़ारि अल मालूम मिन बाब तफ़ईल। सव्वरा सव्वरा सव्वरू, सव्वरता सव्वरतुमा सव्वरतुम, सव्वरतु सव्वरना, सव्वरत सव्वरता सव्वरना, सव्वरती सव्वरतुमा सव्वरतुन्ना, सव्वरतु सव्वरना। युसव्विरु युसव्विरानी युसव्विरूना, तुसव्विरु तुसव्विरानी तुसव्विरूना, उसव्विरु नुसव्विरु, तुसव्विरु तुसव्विरानी युसव्विरना, तुसव्विरीना तुसव्विरानी तुसव्विरना, उसव्विरु नुसव्विरु। सव्विर सव्विरा सव्विरु, सव्विरी सव्विरा सव्विरना, ला तुसव्विर ला तुसव्विरा ला तुसव्विरु, ला तुसव्विरी ला तुसव्विरा ला तुसव्विरना। मुसव्विरुन मुसव्विरानी मुसव्विरूना, मुसव्विरीना मुसव्विरानी मुसव्विरतुन मुसव्विरतानी मुसव्विरातुन, मुसव्वरुन मुसव्वरानी मुसव्वरूना, मुसव्वरतुन मुसव्वरतानी मुसव्वरातुन। तस्वीर बनाई उस एक मर्द ने, तस्वीर बनाई उन दो मर्दों ने, तस्वीर बनाई उन सब मर्दों ने। तस्वीर बनाई आप एक मर्द ने, तस्वीर बनाई आप दो मर्दों ने, तस्वीर बनाई आप सब मर्दों ने। तस्वीर बनाई मैं एक मर्द ने, तस्वीर बनाई हम सब मर्दों ने। तस्वीर बनाई उस एक औरत ने, तस्वीर बनाई उन दो औरतों ने, तस्वीर बनाई उन सब औरतों ने। तस्वीर बनाई आप एक औरत ने, तस्वीर बनाई आप दो औरतों ने, तस्वीर बनाई आप सब औरतों ने। तस्वीर बनाई मैं एक औरत ने, तस्वीर बनाई हम सब औरतों ने। तस्वीर बनाता है बनाएगा वो एक मर्द, तस्वीर बनाते हैं या बनाएंगे वो दो मर्द, तस्वीर बनाते हैं बनाएंगे वो सब मर्द। तस्वीर बनाते हो या बनाओगे आप एक मर्द, तस्वीर बनाते हो या बनाओगे आप दो मर्द, तस्वीर बनाते हो या बनाओगे आप सब मर्द। तस्वीर बनाता हूँ या बनाऊंगा मैं एक मर्द, तस्वीर बनाते हैं या बनाएंगे हम सब मर्द। तस्वीर बनाती है या बनाएगी वो एक औरत, तस्वीर बनाती हैं या बनाएंगी वो दो औरतें, तस्वीर बनाती हैं या बनाएंगी वो सब औरतें। तस्वीर बनाती हो या बनाओगी आप एक औरत, तस्वीर बनाती हो या बनाओगी आप दो औरतें, तस्वीर बनाती हो या बनाओगी आप सब औरतें। तस्वीर बनाती हूँ या बनाऊंगी मैं एक औरत, तस्वीर बनाती हैं या बनाएंगी हम सब औरतें। तस्वीर बनाओ आप एक मर्द, तस्वीर बनाओ आप दो मर्द, तस्वीर बनाओ आप सब मर्द। तस्वीर बनाओ आप एक औरत, तस्वीर बनाओ आप दो मर्द दो औरतें, तस्वीर बनाओ आप सब औरतें। मत तस्वीर बनाओ आप एक मर्द, मत तस्वीर बनाओ आप दो मर्द, मत तस्वीर बनाओ आप सब मर्द। मत तस्वीर बनाओ आप एक औरत, मत तस्वीर बनाओ आप दो औरतें, मत तस्वीर बनाओ आप सब औरतें। तस्वीर बनाने वाला एक मर्द, तस्वीर बनाने वाले दो मर्द, तस्वीर बनाने वाले सब मर्द। तस्वीर बनाने वाली एक औरत, तस्वीर बनाने वाली दो औरतें, तस्वीर बनाने वाली सब औरतें। तस्वीर बनाया गया एक मर्द, तस्वीर बनाएंगे दो मर्द, तस्वीर बनाए गए सब मर्द। तस्वीर बनाई गई एक औरत, तस्वीर बनाई गई दो औरतें, तस्वीर बनाई गई सब औरतें। युसव्विरु हाज़ा फ़िअलुन। तारीफ़ुल फ़िअल कलिमतुन तदुल्लु अला माना फ़ी नफ़्सिहा व यक़्तरिनु मानाहा बिअहदिल अज़मिनति थलाथा व अलामातुल फ़िअलि अशरा व हुना تصريف المضارع المعلوم من المعرب أم من المبني فهذا من المعرب. تعريف المعرب هو ما تغير آخره بسبب العامل. نحو يصور. اعلم أن الفعل المضارع من حيث الإعراب على 4 أقسام، وهذا من قسم الأول الصحيح المجرد عن الضمائر البارزة المرفوعة. نحو يصور تصور تصور أصور نصور. إعرابه علامة رفع الضمة، علامة النصب الفتحة، علامة الجزم السكون، وهنا علامة رفع الضمة لأن هذا خالي من حروف الجوازم والنواصب. كم आप सब मर्दों का الضمائر المتصلة هو هما هم का كما كم ये ना हा هما هن की कुमा कुन्ना ये ना। उस एक का, उन दो का, उन सब का, आप एक मर्द का, आप दो मर्दों का, आप सब मर्दों का, मैं एक मर्द का, हम सब मर्द का, आप उस एक औरत का, उन दो औरतों का, उन सब औरतों का, आप एक औरत का, आप दो औरतों का, आप सब औरतों का, मैं एक औरत का, हम सब औरतों का। कुम हाज़ा इस्मुन। तारीफ़ुल इस्म कलिमतुन तदुल्लु अला माना फ़ी नफ़्सिहा व ला यक़्तरिनु मानाहा बिअहदिल अज़मिनति थलाथा व अलामतुहु अन यकून ज़मीरन मिन अल-मारिफ़ति अम मिन अन-नकिरा فهذا من المعرفة. تعريف المعرفة هو ما دل على معين من المذكر أم من المؤنث فهذا من المذكر. تعريف المذكر هو ما لا يوجد فيه شيء من علامات التانيث من الواحد من التثنية أم من الجمع فهذا من الجمع. تعريف الجمع هو ما دل على أكثر من 2 من المعرب أم من المبني فهذا من المبني. تعريف المبني هو ما لا تغير آخره بسبب العامل. نحو كم من اسم المتمكن أم من اسم غير المتمكن فهذا من اسم غير المتمكن. تعريف اسم غير المتمكن هو ما يشبه مبني الأصل ومبني الأصل 3: الأمر الحاضر المعروف، الماضي المعلوم، وجميع الحروف. هذا من قسم الأول المضمرات. ومن المضمرات الضمير المنصوب المتصل. نحو يصوركم. في هذا حرف. تعريف الحرف كلمة لا تدل على معنى في نفسها ولا يقترن معناها بأحد الأزمنة الثلاثة
نحو في. من المعرب أم من المبني؟ فهذا من المبني. تعريف المبني هو ما لا تغير آخره بسبب العامل، ومبني الأصل 3 أشياء: الفعل الماضي، الأمر الحاضر المعروف، وجميع الحروف، وهذا من جميع الحروف. واعلم أن الحروف على قسمين: حروف العاملة والحروف غير العاملة. ثم الحروف العاملة على قسمين: الحروف العاملة في الاسم والحروف العاملة في الفعل. ثم الحروف العاملة في الاسم على 5 أقسام: الأول حروف الجار، والثاني حروف المشبهة بالفعل، الثالث ما ولا المشبهتان بليث، الرابع لا التي لنفي الجنس، الخامس حروف النداء. وهذا من الثاني حروف الجارة. الحروف الجارة وهي 17: باء تاء كاف لام واو منذ مدخلا رب حاش من عدا في عن على حتى إلى. عملها: هذه الحروف تدخل على الاسم فتجر الاسم، نحو في الأرحام. الأرحام هذا اسم وعلامته أن يكون جمعا. من المعرفة أم من النكرة؟ فهذا من المعرفة، علامته المعرف باللام. من المذكر أم من المؤنث؟ فهذا من المذكر. تعريف المذكر هو ما لا يوجد فيه شيء من علامات التانيث. من الواحد من التثنية أم من الجمع؟ فهذا من الجمع. تعريف الجمع هو ما دل على أكثر من 2، نحو الأرحام. من المعرب أم من المبني؟ فهذا من المعرب. تعريف المعرب هو ما تغير آخره بسبب العامل، نحو في الأرحام. من اسم المتمكن أم من اسم غير المتمكن؟ فهذا من اسم المتمكن. تعريف اسم المتمكن هو ما لا يشبه مبني الأصل، والاسم المتمكن على 16 قسما، وهذا من قسم الثالث. الجمع المكسر هو ما لا يبقى بناء واحده سالما، نحو في الأرحام. إعرابه: علامة رفع الضمة، علامة النصب الفتحة، علامة الجر الكسرة. وهنا علامة الجر الكسرة لأن هذا مجرور. هو هذا مبتدأ، الذي هذا موصول، يصور فعل فيه ضمير هو فاعل مستتر. كم هذا مفعول. في الأرحام هذا متعلق بثابت. أصبح جملة فعلية خبرية صلة لموصول الذي، وصلة والموصول أصبح خبر لمبتدأ، فأصبح جملة اسمية خبرية.